السلام علیکم ویوزر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک؟ میں رانا جعفر، تساں ݙیہدے پئے ہو رانا جعفر ولاگ۔ اڄ دا ولاگ ہے ساݙا، مستری بٹھے کم کریندن مزدوریں کیتے۔ تساں ݙیہدے پئے ہو سامݨے بٹھا تہاکوں نظر آندا پئے، سامݨے ݙیکھو سلھاں پئن۔ اے سامݨے ساݙے پچھوں تہاکوں بٹھا نظر آندا پئے، ایندے تے کم کرن۔ اڄ تہاکوں مستری مزدوریں نال ڄل تے بٹھے تے جیڑھے پلے دار کم کرن انہیں نال ملوینے ہیں، تہاکوں انہیں دا ماحول ݙکھوینے ہیں ڄل تے۔ السلام علیکم، میں رانا جعفر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل رانا جعفر ولاگ۔ ساݙا اڄ دا ٻہوں اچھا ولاگ ہے۔ اے مستری بٹھے تے کم کرن، مزدور بھائی ہن، تساں ݙیہدے پئے ہو، وݙی محنت کریندن، بٹھے دے اتے کماندے کھڑے ہن۔ ݙیکھو سہی، گرمی ہے، سردی ہے، جوان لڳیے پئن، تہاکوں نظر آندے پئن، سامݨے تہاݙے کماندے کھڑے ہن۔ ݙیکھو یار، کتنی محنت کریندن، کتنی سردی ہووے، گرمی ہووے، اے مستری مزدور لڳیے پئن بٹھے تے، سلھاں تھپیندن، تہاکوں سلھاں وی نظر آئیاں پئن۔ کوئی مہنگائی گھٹ کرو اے عمران خان، تیݙی تاں حکومت ڳئی، تے ڈھیر تھوڑی مہنگائی گھٹ کریں۔ ݙیکھ تاں سہی جوانیں کماندا ݙیکھ، مردن، جوانیں ساہ چڑھیا پئے۔ ݙیکھو یار، ݙیکھو کتنی چھوہر محنت کریندے پئن یار، تساں چیک تاں کرو، ݙیکھ کتنی بندہ اے سامݨے بٹھے دے اتے کم کریندن۔ ݙیکھ ہݨ چھوٹے چھوٹے چھوہر ہن یار، ݙیکھو سہی کتنی محنت کریندن یار اے بندے۔ ݙیکھو نکے نکے ٻال بٹھے تے کماندن، تاں سامݨے ݙے سلھاں کھڑکیندے کھڑن، سردی دے وچ کماندن اے بندے۔ سویرے سویرے رات دے 4 وڄے اٹھی تے آندن، 2 وڄے اٹھی تے آندن، ڈھڈ دے پچھوں۔ بٹھے والے ریٹ we نہیں ودھیندے پئے۔ تساں کوئی ݙساؤ انہیں دے بارے کیا کیتا ونڄے، نہ ریٹ ودھیندن، 1000 روپیہ ݙیندے پئن 1000 سلھ دا۔ تو ݙیکھو سہی کتنی سردی دے وچ بندے کماندے کھڑن۔ ݙیکھو اے انج کہیاں کڈھی کھڑن پیڑ دے اتے، 600 روپیہ ݙیہاڑی کما ویندن، چا کلو گھیو دا وی نہیں آندا۔ ویوزر تساں چیک کرو۔ ݙیکھو سہی رے، اتھ پاݨی اچھلیندا ٻیٹھے بندہ۔ ݙیکھو، اے ہݨ ریت دا ریڑھا بھر تے چھوہر آندا پئے، چولا لہا تے آندا پئے۔ ݙیکھو، اتنی غربت ہے پاکستان دے وچ۔ ݙیکھو، ݙیکھو، کماندے ݙیکھو یار مزدور۔ اے سامݨے ہی بٹھے دے اتے کم کرن، بٹھا ہی نظر آندا پئے۔ ݙیکھو لالا، اے کماندے ݙیکھو مزدور۔ 1000 سلھ دا 1000 روپیہ ݙیندن۔ ݙیکھو مٹی ݙیکھو کڈھیندے پئن۔ سویرے سویرے سردی دے وچ ہی آندن بندے کماوݨ۔ ݙیکھو سہی کیویں کماندے پئن۔ ݙیکھو سہی کتنا چھوہر لسے تھئے پئن مزدوری کر کر کے۔ اے گنجے ہو، تہاݙا حکومت دا ٻیڑا غرق تھیوے۔ او یار، چھوٹے چھوٹے ٻال ہی کم کریندے ودن، تہاکوں نظر آندے پئن۔ اے سامݨے ݙیکھ سڳدے ہو۔ اے ݙیکھو، چوکھی عمر ہے یار انہاں دی، 8 سال دا لڑکا ہے، کم کریندے۔ ویوزر چیک کرو۔